ٺهڪي ٿو. اميد جي شعلن کي جلايون ويٺا. اميد جي شعلن کي جلايون ويٺا. پروانن، پروانا خيالن جا پچايون ويٺا. پروانا خيالن جا پچايون ويٺا. توڙي جو ڪري تيل رت. توڙي جو ڪري ڏيون ٿا رت کي محفل کي ته بھرحال مچايون ويٺا. ۽ يقينن آئون ھاڻي دعوت خطاب ڏيندس توھان کي جيڪو آھي خالد سھراب سومرو صاحب کي توھان زور سان تاڙيون وڄايو خالد سھراب سومرو لاء زور سان استقبال ڪيو خالد سھراب سومرو لاء جيئي ڀٽو. بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي علي رسوله الڪريم. قابل احترام مرشد شمس سائين امير علي شاهه صاحب، محترم جناب حاجي محمد بقا پلي صاحب، محترم جناب راهول جيوڻ صاحب، محترم جناب صوفي نواز سومرو صاحب، محترم جناب حاجي محمد يوسف سام صاحب ۽ ٻيا هتي هن پنڊال ۾ سڀني کي جيڪي هتي منهنجي ميگهواڙ برادري جا ڀائر آيل آهن، شهر واسي آيل آهن، سڀني کي اسلام عليڪم، نمستي، جيئي ڀٽو. اڄ جلسو لڳي پيو ڪي ڪجهه دراوڙ تيار ٿي آيا آهن. دراوڙ وارو جلسو لڳي ٿو. لڳي ٿو ڪي اڄ جيڪو آهي سو ميگهواڙ برادري واقعي عمرڪوٽ شهر ۾ جڳائڻ آئي آهي. پر الائي ڪي من لڳي پيو ڪي پيئي ته ڪونهي گيا اوهين. نه پيئي هلو پيئي هلو ها پيئي هلو اوهين پيئي هلو پيئي هلو. عوام ۾ جوش جيڪو اصل ميگهواڙ ۾ هو اهو ڪونه ٿو نظر آئي. جيڪو ڊاڪٽر کٽو به نظر ٿو آئي اهو اڄ عوام نظر ڪونه ٿو آئي. لڳي ٿو گهٻرائي گيا هو عوام الائي 18 پڇي ڪي ٿي سگهي. ها هو سڀ اوڙ کان پيو. جي جي خوشحال جي. هو سترام نم ڏيکان پيو گهنشام نم ڏيکان پيو ٻيا ٻيا ڪافي ٻيٺا آهن. ڪاڪو سومار علي ٻاڙائي واڙو اهو به لڪي گيو. راڌو جي پٽڪو اڳيان اونڌو ڪري ٻيٺو آهي. لڳي ٿو گهٻرائي گيا هو. ڪي نيتو جي اها لڌار وجهه آيا آهن ۽ ٻي جي به ڪافي سنگت ويٺي آهي. اڳي ڪڏهن به مين آوان ٿورا مرجهايل پيا لڳو منا لڳي ٿو هونئر ڌمڪين جمڪين وند اثر پئي ڪري شايد ڪونهي تو نعرو لڳائو جيئي ڀٽو ٿورو آواز هن شهر کان ٻاهر به جاوڻ کپي. جيئي ڀٽو. ڪجهه گرم ٿيو شايد سيرو اثر اٿو شايد مون ڀلو. اسين اڄ گڏ ٿيا آهيون سائين ري ڪمپين ۾ 18 تاريخ تي اليڪشن آهي ۽ انشاء الله هي جيڪو اوهان جي چهران تي جيڪو مرڪ آهي اهو يقينن هون پڙهي سگهان پيو ۽ اهو لاء سائين لاء ايڊوانس مبارڪ ڏيان ٿو ڪي سائين انشاء الله 18 تاريخ تي 18 تاريخ تي. نهين چليگا نهين چليگا. هون اسان جي ادي سمترا ۽ جيڪو ليڊيز ونگ آيل آهن اهن به ڀليڪار ڪان ٿو اهي ڪافي پري کان هت اسان گڏ آيا ۽ اسان سان گڏ ۽ اسان جي جوش جيڪو آهي سو ولولي نه ۽ اسان جي همت نه وڌائڻ آيا آهن اهن مون سلام پيش ڪريان ٿو آپان هي تياري ڪرڻي آهي 18 ري 18 تاريخ ري ۽ 18 تاريخ تي اهو ڪم ڪرڻو آهي اهو ڪرڻو آهي قلعو هڻڻ معنيٰ پراڻو آهي ٿو پراڻو اوهان سڄي زندگي آپا ڪي ڪوڪا ڪوڪا جام هڻيا آهن رميش ئي هسي ٿو ڪوڪي تي جي رميش تو اي قلعو آپا نه اهڙو هڻڻو آهي ڪوڪو ها پراڻو ها ۽ اي ڪوڪو اهڙو هڻڻو آهي جو اي ڪوڪو جيڪو آيو آهي اهي ڪوڪي نه به خبر پئي ڪي ات عمرڪوٽ را واسي عمرڪوٽ ۾ ڊاڪٽر کٽو به آهي ته عمرڪوٽ ۾ راڻو صاحب به آهي ته عمرڪوٽ ۾ ميگهواڙ برادري به آهي ته عمرڪوٽ ۾ ٻي جي سنگت به ويٺي آهي اڄ جاڳي پئي اڃا اڃا جاڳي پئي ۽ ڏيپلو به ميگهواڙ وارو آهي ڏيپو ڪاڪو ڏيپي ميگهواڙ وارو ملڪ آهي شهر اي اها کان نڪري آهين. انشاء الله 18 تاريخ تي آپان اليڪشن ته انشاء الله آپي ضرور کٽسان. پر ڪرڻو اهي آهي ڪي 18 تاريخ تي جيڪو پوئين 2018 رزلٽ آهي اهو اڃا ٿوري ٺيڪ ڪرڻي آهي، اهو اڃا ٿورو اضافو ڪرڻو آهي. جي اڃا خبر پئي ڪي عمرڪوٽ جيڪڏهن 22,000 تي پڳي آهي ته اهي اليڪشن ۾ جيڪو سائين مرحوم علي مدن شاهه جي ڇڏيل سيٽ تي سائين امير شاهه آهي اهو اڃا 22,000 جي جڳهه تي 40,000 تائين پهچائڻي آهي ليڊ نه. ۽ منا اها خبر آهي ڪي اوهين جيڪي آهي سو پير پٿور را جيڪي مريد آهو، جيڪو پير پٿور نه مڃڻ وارا آهو، جيڪو وچن ڪرو ٿا، جيڪو ڊاڪٽر کٽو صاحب ري پٺيان آهو، جيڪو هيء سنگت پيپلز پارٽي سان گڏ آهي، هو هميشه جت ڪت ڪان ٿو ڪي ميگهواڙ ڪم برادري رو هي گهر به ڪٿي هوسي، ات ٽرنگو جهنڊو ضرور هوسي. پيپلز پارٽي ري بيڪ بون تي اهي غريب ماڻهو آهن، جيڪو خاص ڪر دراوڙ ڪميونٽي ۽ جيڪي غريب پسيل قوم آهن، اونهاري نمائندگي پيپلز پارٽي ۾ شهيد ڀٽي ڪري. سيد راڻي ڪري اڄ اڄ انشاء الله اسان جو چيئرمين صاحب بلاول ڀٽو ڪري پيو اوهين ۽ اسين گڏجي انشاء الله اهي جيڪي اسان تي مشڪل وقت اهي اهي ان ۾ پار ڪرسان ۽ انشاء الله اوڻويهه تاريخ تي جشن مناسان جيئي ڀٽو جيئي شهيد راڻي بينظير ڀٽو.